هي داداگيري ٿو ڪري فون ڪري پوليس گهرائي. دادو ۾ ڊي ايڇ ڪيو اسپتال ۾ اربين روپين جي ميگا ڪرپشن جي انڪشاف بعد اينٽي ڪرپشن جاچ شروع ڪري ڇڏي آهي. دادو مان عقيل لاکو جي رپورٽ موجب جاچ ۾ D H O Shahid Shaikh, اڳوڻو D H O Dadu Ahmed Ali Samejo, doctor Abdul Razzaq Junejo, doctor Hameed Shaikh, doctor Niaz Ali Jamali ۽ doctor Zahid Dawar شامل آهن. ان سلسلي ۾ سنڌ پريس ڪلب دادو جي ٽيم جڏهن نئين اسپتال ۾ ڪوريج ڪرڻ لاء پهتي ته اسپتال مافيا ۽ سيڪيورٽي انچارج صحافين سان بدتميزي ڪئي، زبردستي ڪيمرا کسڻ جي ڪوشش ڪئي ۽ صحافين کي ڌڪا پڻ ڏنا، جڏهن ته سيڪيورٽي انچارج صحافين جو مائيڪ ڌڪ هڻي ڀڃي ڇڏيو. ڊيوٽي تي موجود doctor Ghulam Hussain Lund ۽ D H O Dadu doctor Shahid Shaikh security incharge آڏو بيوس بڻيل رهيا ۽ تماشو ڏسندا رهيا. صحافين مطالبو ڪيو ته ايس ايس نيوز جي ٽيم مٿان ٿيل حملي جي انڪوائري ڪري سيڪيورٽي انچارج ۽ ٻئي عملي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي.